السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطا اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطا اللہ شاہ۔ الحمدللہ اساں کݨ وہایا سے 4 کنالی تے بڑا بہترین تے سوہݨا تھیا پئے، زبردست۔ اے اساں کرنا سے سیل تے نمبر اساں ݙے ݙیسوں، جئیں بھائی کوں وی چاہیدا ہووے اوں نمبر تے رابطہ کر سڳدا ہے۔ اساں اوکوں پنیری یعنی کہ ݙے سڳدے ہیں۔ تے بہترین گارنٹی شدہ، جیہو جی گارنٹی گھنن ݙیوݨ توں تیار ہوسوں۔ الحمدللہ بہترین کݨ ہے تے اور ٻئی ڳالھ ہے محنت وی بڑی کر رکھی سے۔ زبردست کݨ تھیا پئے ماشاءاللہ، 4 کنالی یعنی کہ نا وہایا ہویا ہئی، 4 کنالی وی سیل کرنی ہے۔ اے میں تہاکوں کݨ دا دیدار کرویندا کھڑاں۔ تے کہیں بھائی کوں وی ضرورت ہوندا ہے، او نمبر تے رابطہ کر سڳدا ہے۔ تے الحمدللہ یعنی کہ نا جائز توں جائز ہوسی، ناجائز کائنا ہوسی، جائز ریٹ لڳسی۔ تے ناجائز یعنی کہ نا ریٹ کائنا لڳسی۔ کہیں بھائی کوں وی ضرورت ہووے، او نمبر تے رابطہ کر گھنسی۔ بس انشاءاللہ اوندے توں بعد جو ہوسی، جیویں حساب بݨسی، ہوں طریقے نال یعنی کہ نا ہوویسی۔ تے مزید اساں ہیں واسطے اساں آکھے یاراں دوستاں کوں شیئر کر ݙیوں، بھئی ساݙے کول کݨ کھڑے، کہیں بھائی کوں وی ضرورت ہو سڳدی ہے، بندہ گھن سڳدا ہے۔ اے ݙیکھ سڳدے وے کتنی محنت کیتی ہاسے، اے ریت چوائی ہاسے، یعنی کہ او ڳوہا چوایا ہاسے، یعنی کہ پاہ چوائی ہاسے، او ایندے چ مکس کر تے او ایہو کیتی ہاسے بھئی زمین کوں بہترین فل تیاری کیتی ونڄے۔ تے اوندے توں بعد یعنی کہ نا جیویں ہوسی، او تاں یعنی کہ اللہ خیر کرے۔ جو کے؟ او واہ جی واہ، اڄ تاں ول سٹائل بݨائی کھڑے وے ہیں بختاور۔ اچھا، میں ݙے تہاکوں پاݨی پلینا، میݙا مال ݙیکھ تے میکوں دھاڑ دھاڑ گھتی کھڑے بھئی کݙے ڳیا میݙا سائیں، پاݨی نہ کوں پلینے۔ او تہاکوں پتہ تے ہے کݨ در ڳیا ہامی، کݨ در ڳیا ہامی، اݙوں کݨ کولوں چکر مار تے آئے بھئی او کروں۔ اوندے توں بعد ول کݨ توں بعد آئے ہیں گھر۔ ہݨ ٻکریاں کوں گھا پینے، پتہ نہیں ٹاٹ کتھے، او ٹاٹ پئے کبوتراں دے کھݙی دے اُتے۔ او ٹاٹ چینے ٻاہر سارا یعنی کہ لاسن تھیا پیا ہئی خراب، یعنی کہ تھوم وچ گند تھیا پیا ہئی۔ او یعنی کہ پٹی رکھے سے، میں آپ میݙے ہتھ ݙیہدے پئے ہوسو بالکل خراب تھئے کھڑے۔ تے اے ٹاٹ چینے، او تہاکوں ݙکھینے تھوم وغیرہ جیڑھا بالکل صاف کیتا سے۔ تے او چینے گھا اوندے چوں کافی تھیا پیا، او چا تے انہاں ٻکریاں کوں سٹینے۔ اے شہزادی کھڑوتی ہے، یعنی کہ نا دھاڑ دھاڑ گھتی کھڑی ہے، بھئی میکوں گھا پاوے۔ تے او وینے گھا پینے۔ تے ہوں تھوم دے یعنی کہ نا بالکل صفائی کیتی رکھی سے، صاف کیتی رکھے سے۔ تے صحیح گند ڈھیر۔ تے ہیں وجہ توں او میں آکھیا نا بالکل صاف کیتا سے، گند وچ ڈھیر آئی۔ سبزی تاں وہائی سے، لیکن سنبھال نہ ہووے تاں ول تاں کائنی نا، کوئی چس وس تاں کائنی۔ ماشاءاللہ، اے تھئیاں پئین دھانیاں، اے دھانیاں، اے پالک، پروں گونگلو، اے میتھری، تے اے یعنی کہ تھوم لاسن تھی ڳیا، یعنی کہ جیڑھا بالکل صاف کیتا سے۔ اے ݙیکھ گھنو، ہک کیاری، ݙو، ترے، چار، اے ہک گھا دا ٹیک لڳا پیا جیڑھا وچوں گند کڈھے سے۔ اے سارا یعنی کہ اے ݙاتری میں رکھ ڳیا تھائیں، میں کہوں چا گھناں تے کھا ݙتا سے۔ ہݨ وچ پینے اے جیڑھا تھوم وچوں گند کڈھیا سے، یعنی کہ گھا پیا پاتا سے۔ سویل دا آیاں تقریباً 8 وڄے دا۔ ہک کیاری، ݙو، ترے، چار، 8 وڄے the time تھی ڳیا 1 دا، یعنی کہ اتنا ٹائم لڳا کافی، ہک بندہ ہامی۔ تے لیکن میݙے ہتھاں دا حشر ݙیکھ تھیا پیا۔ میں تہاکوں ہتھ ݙکھیندا پیا نا، بالکل اے ݙاتری پئی ہے۔ اے سویل دے پیراں دے بھار ٻہہ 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 تے نا بالکل ایکوں صاف کیتے، گند وچوں کڈھ ݙتے، ہݨ بڑا پیارا لڳدا پئے۔ ݙو چار ݙینہاں اچ ول چوک ݙیسوں، بڑا سوہݨا تھی ویسی۔ میں ہݨ ٹاٹ اچ پا گھناں گھا تے او شہزادہ ٻاہر نکل تے آیا کھڑے، کافی ٹائم the یعنی کہ بکھا جو کھڑے مال۔ میں ایویں گھا او رسا ہی تروڑ تے آیا کھڑے ٻاہر۔ اچھا چلو، میں گھا پا گھناں۔ آ بھئی ݙاتری تے ول جیڑھا ہے۔ چلو، اے گھا ہݨ تہاکوں پا ݙتے، تساں کھاؤ۔ ہݨ میں ونڄاں یعنی کہ توڑی بھوں چائی آواں۔ او منجھ کوں پا لوں۔ او منجھ کوں میں آکھیا کھل لو لوں۔ ول تاں یعنی کہ نا شام کوں ملݨے کائنی کھیر واسطے، ول پریشانی بݨسی۔ ایں پاروں یعنی کہ نا چینے توڑی ٻاہر تے ول جیڑھا ہے ہݨ چینے توڑی، ول پینے منجھ کوں، ول اوندے توں بعد ول وڈھیسوں گھاہ، یعنی کہ برسین دا۔ میں آکھیا توڑی چا گھنوں تے ول جیڑھا ہے حسن شاہ کݙاہیں ڳیا ہوئے، کݙاہیں کم اݙے ہے، اڄ ول جیڑھا نا سپیڈ ساکوں سویل دی چھٹی کھڑی ہے، نہ تاں ایں رلے ہیلپ تاں کرا گھندا جوان۔ چلو کوئی ڳالھ نہیں، اوندا کوئی مجبوری ہائی، کوئی کم یعنی کہ نا، ایں وجہ توں میں آکھیا چلو بھئی میں آپ بھوں چا گھناں تے او جوان جیڑھا ہے اوں کم کر لاوے۔